يا غني اللي حبن سلام طعنا حبلي كم يصنحكم خبركم تملكتنا نزعلت زي زحارنا يوم حاصرت زيناتات حزنا قربنا لنا دوام قبر كدان مساخم تصنحي بيت مخري فدريشن إثيوبيا وسينو بزبل ببهراوي بورد مرص إثيوبيا ዝተመሓላለፈ ውሳነ بتري كم زقاومو أمرارحا بيت مخري كفله ከተማ حاولتي ገሊጾም አፈ ጉባኤ ቤት ምክር ክፍለ ከተማ ሐወልቲ ወይዘሮ ኪዳን ሰለሞን በቤት ምክሪ ፌደሬሽን ኢትዮጵያን ብሔራዊ ቦርድ መረጻ ኢትዮጵያን ዝተመሓላለፈ ውሳነ ግዝአት ትግራይ ዝቆራርስን ህዝብ ትግራይ ንምብታን ዝዓለመን ሸርሒ ጸላእት ስለዝኾነ ከም ቤት ምክሪ ክፍለ ከተማ ሐወልቲ ብሽም እቲ ዝወከሎም ህዝቢ ሕገ መንግስታዊ ግዝአት ትግራይ ናብ በዓል ዋንኡ ክምለስ ድምጾም ኣስሚዖም ክብል ሓበሬታን ርክብን ክፍለ ከተማ ሐወልቲ ጽቡ ማሕበረ ቁጠባዊ ጸገማት ክፍታሕን ተጠቃምነት ስድራ ስዋኣት ክረጋገጽን ዘኽእል እንተ ተወዲብና ጥራሕ ኢሎም ነበርቲ ወረዳ ኢሮብ ኣብ ወረዳ ኢሮብ ዝርከቡ ናይ ሰለስቲኡ ምዕራፍ ስድራ ስዋኣት ዘለዎ ማሕበረ ኢኮኖሚያዊ ጸገማት ንምቅላል ተጠቃምነቶም ንምርግጋጽ ብማሕበር ተወዲቦም እንቅስቃስ ከም ዝጀመሩ ተገሊጹ ኣካል እዚ ድማ ብግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣፍልጦ ዘለዎ ዓለም ለኸ ማሕበር ምትሕጋዝ ስድራ ስዋኣት ወረዳ ኢሮብ ተወዲቡ ስሩሑ ብዕሊ ከም ዝጀመረ ኣፈ ጉባኤ ወረዳ ኢሮብን ኣብ ቦምበር እቲ ማሕበር ኣይተበየነ ብርሃ ገሊጾም እታ ማሕበር ቁመና ክትሕዝን ዓርሳ ክኢላ ክትሰጋገርን እንተኮይና ናይ ኩሉ ሓገዝ ኣውንታዊ ድጋፍን ስለ ዝሓትት ኢደይ ኢድካ ብምባል ስድራ ስዋኣት ምድሓን ኣገዳሲ ኢሎም እቶም ኣፈ ጉባኤ ከም ጸብጻብን ርክብን ሓበሬታ ወረዳ ኢሮብ بانك أواش بمخنيات عمر رمضان عقم نزيبلو محبرسة مسلم كتما مقالة سنة سرعات إفطار أكايدو دايركتور ريجن سمين بانك أواش أيتم حربرها اتسنة سرعات إفطار نايتي أبقالو اتكوابتات تقراي ناتا تقبر زمهزة مقالتا كم زخواني زاربو اتبانكي أبقالو اتكوابتات تقرايون نحاقز خمزمزة زهرقاقتو وانا صحفي حفشاو بيت مخري قدات سلمنا تقراي حاج محمد كحساي لو مدمال علمي 50 وقنات كفترو خمز قبرة يبرهو نسست قبر حاجز زمسكنو بريزيدنت حفشاوي بيت مخري قدات سلمنا تقراي شيخ آدم عبد القادر نتسناي تقبار كالوت بانكتاتون كسعبو تلابيم نستقبر لهم دقاف زنا أدو توقعد استئتسن سرعات بوغنهم كالوت أبسخف أتقم زلو تمزابلتن عقم زيب لهم وغناتون تقرأتا وحيبو حاجز كقبر لهم دما تمحتينهم كابناي وصا زينا دما بسنكي اب ايران زكاي زلو ግጭት ትካላት ጥዕና ሰራሕተኛታት ሕሙማትን ንሓደጋ ተቃሊዖም ምህላዎም ዋና ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ አድሓኖም ገሊጾም ኣብ ዋና ከተማ ኢራን ሓዊሱ ኣብ ዝተፈላለዩ ትካላት ጥዕና ግዳይ መጥቃዕቲ ኮይነን ይኾና ምህላውን ዘፍለጡቶም ዋና ዳይሬክተር ሕሙማትን ግዳያት ኩናትን ቅልጡፍ ሓገዝ ክረኽቡ ይጽገው ምህላዎም أفليتهم. أب تهران أبزركب هوسبيتال موتهاري تفتصم فنجرة كفالة أكل طعنا مهساي صعيبو سميات عنا نتم أخل حديقهم كوصو خمس تجددوا زبره دكتور تيدروس أدحانم أما أخلين معرابون كفلتات تهاجر زنبرة وهابته تصحك منا قدات قعد كوينن مهلاون تغيشهم أب أوان كينات كابزخون أوان العلي تكالات عنا أدليت مخانم زفلتو توموانا دايركتر زملكتهم أكلات أبل علي سب ميان ما أخلات عنا حدقا خيب تصحو تنك أخ جبرو تصوعي تقريبهم كم تصبصب قبر እግዚአብሔር ኃይሉ حصرت زينات 10 ساعات زازمنا نمكتالكم دما ازينا ኢና نمسكن سلام